دعا برائے ظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ کریم اللہ، بانیان جشن دا پرخلوص اہتمام قبول و منظور فرما۔ کریم خالق و مالک، جتنے مومنین نے تعاون کیتے، قدم قدم عبادت اچ شمار فرما۔ کریم اللہ، جتنے مومنین سرکار دے جشن سݨݨ واسطے ٹر آئن، قدم قدم عبادت اچ شمار فرما۔ کریم اللہ، تیری بارگاہ اچ التجا ہے، لنگر نیاز جتنا وی پکی ڳئی ہے، کریم اللہ، اپݨی بارگاہ اچ قبول فرما۔ مالک اللہ، ذاکراں دا پڑھیا، میں حقیر دی نوکری اپݨی بارگاہ اچ قبول و منظور فرما۔ کریم خالق، ساݙی پہلی تے آخری دعا ہے، ساݙے دین دے وارث دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ تمام دعائیں دی قبولیت واسطے بلند آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ یا علی، تھوڑی آواز ݙے، ڳلا چھکیا نہ پئے۔ سخی حسین دے دشمن تے لعنت بے شمار، 12ویں امام دے منکر تے لعنت بے شمار، محمد دی دھی دے حق کھاوݨ والے تے لعنت بے شمار۔ تمام دعائیں دی قبولیت واسطے بلند صلوات پڑھو۔ سب توں پہلے تساں مومنین کوں پورا شعبان مبارک ہووے۔ خیر مبارک، خیر مبارک۔ مولا تہاکوں اور ساکوں ہمیشہ سعادت دیاں خوشیاں نصیب فرماوے۔ شالا او ویڑھے گھر وسدے رہن جتھاں سرکار دا ذکر اور سرکار دا جشن پاک تھیندے۔ اہتمام کرݨ والے کریندن، خرچہ کرݨ والے کریندن۔ تے ساݙے لوگ ایݙے نواب تھی ڳئن جو سݨݨ واسطے نہیں آندے۔ آ پوون تاں امام بارگاہ بھریج ویندے، جے نہ آون تاں ترائے بندے ہی اوکھے ملدن۔ اے جشن اے سال اچ ہوندا ہے، کݙہیں رجب اچ ہوندا ہے، کݙہیں شعبان اچ ہوندا ہے۔ مولا دا منبر گواہ ہے، جھوٹے تے اللہ دی لعنت۔ اے جݙہیں ہووے ایویں ہوندے جو بارگاہ بھریا پیا ہوندے۔ واحد جشن اے۔ تھوڑی دیر یا تھوڑی آواز۔ یا علی، یا علی۔ مولا تہاکوں وسدا رکھے، علی بادشاہ تہاکوں کسے دا محتاج نہ کرے۔ اے جشن ہن، شعبان اے، جتھاں ونڄو پتہ لڳدے جو شیعہ وسدن۔ اساں کل رات پوری رات دے جاڳے ہوئے ہیں، 1 وڄے گھر ولے ہیں، سویرے ادھا ہوش ہا تے ادھا ہوش ہا ہی کوئی نہ۔ ہݨ جتنا سُر بچا پئے تو میں جناب کوں چار پنج شعر قصیدے دے سݨوینداں۔ کݙہیں کݙہیں گھر آلیاں کوں وی سݨ گھدا کرو، پڑھدے اسیں چنڳے ہیں۔ ہک صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ سب دی ڈیوٹی الگ ہے جشن پاک تے، حور و غلمان جنت سجیندے ودن۔ جیڑھے جاڳدے ٻیٹھے ہو، اللہ دے ناں تے جاڳ پوو۔ یا علی۔ وسدے رہو، وسدے رہو۔ سب دی ڈیوٹی الگ ہے جشن پاک تے، حور و غلمان جنت سجیندے ودن۔ فرض اللہ دا سمجھ کے سارے نبی شامیانے قناتاں لویندے ودن۔ بس مبارک مبارک دی آواز ہائی، ورد صلی اللہ دا کریندے ودن۔ ول جہنم دو ݙٹھم عجب رنگ ہا، کئی کٹیندے ودن، کئی کٹیندے ودن۔ میں جہنم دے خازن کنوں حال چائے، اے کون ہن جھپیڑے جھلیندے ودن؟ میکوں آکھیس مولا دے منکر ہنی، جیڑھے ماء کوں پلوتے کڈھیندے ودن۔ سارے ٻولو، سارے ٻولو۔ یا علی، یا علی، وسدے رہو۔ ستے مقدر جڳاوݨ دی رات اے۔ ستے مقدر جڳاوݨ دی رات اے، قصیدے فضائل سݨاوݨ دی رات اے۔ ایکوں جڳا بلاویں، اڄ دی رات جاڳݨ دی ہے۔ کہیں سمجھی وی میں آکھیا کیا ہے؟ ہاں، ٹھیک ہے۔ ستے مقدر جڳاوݨ دی رات اے۔ کݙوں آ ڳئے بھائی؟ گھبراوݨا نہیں، میݙا منڈی والا سوزی ہے، جیکوں اے پتہ ہی کائنی، ایݙوں آوݨے یا ایݙوں آوݨے۔ یا علی، یا علی، یا علی۔ کیا بولا؟ ستے مقدر جڳاوݨ دی رات اے، کھلݨ ہسݨ دی رات اے۔ جشن ہیں شے کوں اکھیندے، جݙاں بندہ کھلے، ہسے، جشن منیندے۔ رات میکوں کر میاں آکھے، اساں منائی ٻیٹھوں۔ تساں ہی منائی ٻیٹھو؟ تساں اݙاؤ دیو، منائی آئے ہو؟ اچھا، بسم اللہ۔ ستے مقدر جڳاوݨ دی رات اے، ابا کراٹے دا فوہارا نہ ماریں۔ اے لحظے تائیں تئیں گھیلی ودے ہوں۔ ستے مقدر جڳاوݨ دی رات اے، قصیدے فضائل سݨاوݨ دی رات اے۔ مبارک میں سارے مومناں کوں ݙینداں، اڄ میݙے مولا دی آمد دی رات اے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ یا علی، یا علی۔ مولا تہاکوں وسدا رکھے۔ میݙے اتے حکم ہے، ہک نعت سݨاوݨی ہے، اس توں بعد وت میں قصیدے پڑھساں، لائن ڄاݨے تے حسین ڄاݨے۔ ݙوہیں ہتھ بلند کر کے مل کے نعرہ حیدری۔ یا علی، یا علی۔ ہک صلوات اچی پڑھو آل محمد دی ذات تے۔ نعت ایسی پڑھساں جو نعت سݨݨ آلے کوں لطف آسی، پڑھݨ آلے کوں لطف آسی۔ تے او نعت میں نہیں پڑھݨی جیڑھی آہدن اڄ ہے عید دی ݙیہاڑ میں مدینے ہوواں۔ ہر بندہ دعا منگدے، بھاویں دبئی ہووے یا سعودی عرب ہووے، کہیں جگہ تے ہی ہووے تے او دعا ایہا منگدے بھئی میں عید آلے ݙینہہ گھر ہوواں، ٻالاں اچ ہوواں۔ پتہ نہیں کیہو جیہا مولوی ہے، پیو دے ٻچڑے مرن، جیڑھا آہدے عید آلے ݙینہہ میں مدینے ہوواں۔ کیا بات ہے۔ اچھا، لائن پوری ایویں ہوندے نا۔ سارے دا پروگرام ہے سݨاواں نعت۔ ہک اچی اچی صلوات پڑھو، میں نعت سݨاواں۔ او مکاں توں لہہ لطف آسی، لطف آسی۔ مکاں تیکر حکومت مصطفیٰ دی ہے۔ جیندے رہو، تساں جیوو، سارے جیوو، حیاتی ہوسی، حیاتی ہوسی۔ بسم اللہ۔ یا، کیا بات ہے، تیݙا پیو ایویں نعرہ نہ مریندا جیویں توں مریندیں۔ یا علی۔ جیوو، جیوو۔ ابا ایہو تے درس ملدے انہیں کوں۔ اڄ انہیں کوں پتہ لڳے جو جشن اچ ٻہیندے، جشن سݨیندا کیویں ہے، جشن منیندا کیویں ہے۔ ایہو ہی زبردستی گھن آیا۔ ہݨ اے جیڑھا حال کیتی پئے ہن، گھر مال نہ کھڑدا ہئی، جیرھلے ونڄو ٻاہرو بڑی تباہی دا باعث ہے۔ اتھاں ذاکر ݙر کے مردے پئے ہن۔ اے پھٹاکے نہ کرو، تساں جشن اچ ڄلو، جشن سݨو۔ مکاں توں لہہ مکاں تیکر حکومت مصطفیٰ دی ہے۔ جیویں، جیویں، جیویں۔ واہ۔ یا۔ جتھوں مجرم بری ہوندے، عدالت وسدے رہو، مولا سلامت رکھے۔ اوں نبی دی شان پیا پڑھداں جیڑھا واللیل دیاں زلفاں آلا ہے، مٹھا مدنی ہے، سوہݨا کالی کملی آلا، واللیل دیاں زلفاں آلا۔ تے ساݙے بھرا آہدن سوہݨا مٹھا مدنی یار۔ تے جیڑھے اوندے دیوانے ٻیٹھے ہو، میں ہک عاشق۔ ساری لائن میری خراب تیں کیتی ہے۔ میں آکھیا لائن ڄاݨے تو حسین ڄاݨے، میں اے نہیں آکھیا لوٹے دا پتر ڄاݨے۔ ہݨ میکوں خرچ ہی بھل ڳئے، میں لاواں کتھاں؟ اچھا۔ میں ہک عاشق توں پچھیا ہے، خدا ݙیوے تے کیا منگاں؟ جواب اچ اس مینوں آکھئے زیارت مصطفیٰ دی ہے۔ طائف دے مقام تے جو پتھر لڳے، یا علی، یا علی۔ نعلین مبارک لہو لہان ہو ڳئی۔ آواز رب جلیل ہے، میݙا محبوب، ایݙا اوکھا جو پیا ہوندا ہے، توں آکھیں تاں میں انہاں تے عذاب نازل کراں۔ ہݨ لجپالی ݙیکھݨی ہے پاک محمد دی، مسکرا کے فرمیندن، میݙا مالک، جے میں راضی ہاں تاں توں ہی راضی تھی ونڄ۔ ہݨ ݙیکھݨا ہے میݙا پاک نبی کیݙی عزت و جلال دا مالک ہے، کیݙا لجپال ہے، کیݙا کریم ہے۔ کوئی ڳالیاں جو ݙیوے تاں جواب اچ مسکرا ݙیوݨا، دعائیں ݙیݨیاں سب نوں اے عادت مصطفیٰ دی ہے۔ ہݨ صحیح ہے۔ کیا ہے؟ بسم اللہ۔ یا علی۔ ابا، ہک رات ہی آیا ہا جیندی اے چنڈ کائنا ہئی، ہݨ ہی رلدا پئے، نکا چھوہر ہی نہیں گھندا، خیال کر کے ݙیوائے۔ اچھا، اچھا، ٹھیک۔ اچھا، بسم اللہ۔ ہک صلوات اچی پڑھو آل محمد دی ذات تے۔ او جیڑھے چولے نبی دی دھی، اڄ ای 4 شعبان دا ݙینہہ، وفا دے خالق جناب عباس علماں والے دی آمد دا ݙینہہ ہا۔ جیڑھے چولے نبی دی دھی۔ اوئے نکار لہائی آوے، کوئی پھٹاوݨ والا تے نہیں ہے۔ اللہ دا نام منے۔ جیڑھے چولے نبی دی دھی۔ کوئی ٻیٹھے ہو غازی دے مرید سر مارݨ والے۔ جیڑھے چولے نبی دی دھی ہتھ نال بݨائے نے، جیڑھے چولے نبی دی دھی ہتھ نال بݨائے نے، جیڑھے چولے نبی دی دھی ہتھ نال بݨائے نے، او چولے علی دی دھی غازی نوں پوائے نے۔ تساں جیوو۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ یا علی۔ پہلا قصیدہ 13 رجب دے حوالے نال۔ اے میݙا ٻال ہئی، شاگرد ہئی، ادھا اوں پڑھے، ادھا میں پڑھنا ہے۔ تے میں ہݨ کوشش کریندا پیاں جو اے میݙے ہوندیں ذاکر ہووے۔ تساں دعا کریسو، میں دعا کریساں، مولا ایندی حیاتی کرے۔ ٻہوں سوہݨا پڑھدے۔ ہک صلوات پڑھو، میں قصیدہ شروع کراں۔ او علی کا باب بسانے آ گیا ہے، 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 علی کا باب بسانے آ گیا ہے۔ علی کا باب بسانے آ گیا ہے، علی کا باب بسانے آ گیا ہے، خدا کیا ہے بتانے آ گیا ہے، خدا کیا ہے بتانے آ گیا ہے، خدا کیا ہے بتانے آ گیا ہے۔ علی مولا دے آوݨ توں پہلے کعبے چ ہئی کیا، کیڑھی شے ہئی؟ توجہ کرو، شعر سݨاواں۔ ہے بتانے آ گیا ہے، خدا کیا ہے بتانے آ گیا ہے۔ خدا کے گھر میں تھا قبضہ بتوں کا، خدا کے گھر میں تھا قبضہ بتوں کا، علی قبضہ چھڑانے آ گیا ہے، علی قبضہ چھڑانے آ جیندے رہو۔ ہے، علی قبضہ چھڑانے آ گیا ہے، علی قبضہ چھڑانے آ گیا ہے، علی قبضہ چھڑانے آ گیا ہے۔ محمد کو اترنے سے بھی پہلے، محمد کو اترنے سے بھی پہلے، توجہ، علی قرآن سنانے آ گیا ہے، علی قرآن سنانے آ گیا ہے، علی قرآن سنانے آ گیا ہے۔ اٹھیو، اٹھیو تن تھوڑا۔ یا علی۔ نعرہ حیدری۔ نعرہ حیدری۔ یا علی۔ وسدے رہو، مولا تم سلامت رکھے۔ ایک صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ݙوجھا قصیدہ ہے علی بادشاہ دی شان دا، اس توں بعد میں آ ونڄݨے جشن والے پاسے۔ او علی دے نام توں ہر شے چا واراں، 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 ہو علی دے نام توں ہر شے چا واراں، علی دے نام توں ہر شے چا واراں، ہو علی دے نام۔ عباسی نہ ݙیویں، مولا دا واسطہ ای۔ اے ہک آ ڳئی ہے، کافی ہے۔ نام توں ہر شے چا واراں، علی دے نام توں ہر شے چا واراں، ہو علی دے نام توں ہر شے چا واراں۔ بار بار کھڑا آہداں، علی دے نام توں ہر شے چا واراں، ہر شے چا واراں، علی دی جتی توں پوری کائنات وار چھوڑاں۔ جیڑھے علی والے ٻیٹھے ہو، شعر تے پوری توجہ کرنی ہے۔ جیڑھا علی کوں پہلا امام منیندا ہے، اوندا مقدر کیویں تبدیل ہوندا ہے، شعر تے پوری توجہ۔ اوندا ہو ڳیا بخت سوایا، جئیں حیدر پیر بݨایا، اوندا ہو ڳیا بخت سوایا، جئیں حیدر پیر بݨایا، اوکوں قبر حشر دا ݙر کیا، جیندے سر تے علی دا سایہ، اوکوں قبر حشر دا ݙر کیا، جیندے سر تے علی دا سایہ۔ نعرہ حیدری۔ بادشاہ علی تہاکوں سلامت رکھے۔ اے 50 ݙے کے چیل چھڑائی ویندی، کݙیں مجلس تے نہیں پڑھائی۔ اچھا، بسم اللہ۔ مولا یا علی۔ بہت بڑی مہربانی، تساں جیو، تہاݙے ٻچڑے جیون۔ پاک محمد دا فرمان پیا ݙسینداں، پنج بندے کٹھے آئے ہو، میں آکھیا کوئی ذاکر واڑا ہے۔ نعرہ حیدری۔ یا علی۔ اپݨا دین پیا ݙسینداں، اپݨا ایمان پیا ݙسینداں، میݙا عقیدہ کیا ہے، میݙا ایمان کیا ہے؟ شعر تے پوری توجہ، میرا دین ایمان علی ہے، ناطق قرآن علی ہے، میرا دین ایمان علی ہے، ناطق قرآن علی ہے، سوہݨے پاک محمد ݙسیا ہے، کل ایمان علی ہے، سوہݨے پاک محمد ݙسیا ہے، کل ایمان علی ہے، سوہݨے پاک، توجہ بھائی۔ ݙسیا ہے، کل ایمان علی ہے۔ میں ہر مشکل، میں ہر مشکل دے وچ ناں پکاراں علی دے۔ عباس آ ڳئے، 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 عباس آ ڳئے۔ عباس آ ڳئے، عباس۔ وطن آلیو، 4 شعبان دا ݙینہہ۔ جناب عباس مولا دنیا تے آئے، سخی حسین بادشاہ ہتھاں تے چایا۔ تے حسین مولا ڳل کیتی ہے، توجہ کرائے، پوری توجہ۔ عباس آ ڳئے، ودا آکھے پیر شبیر، میرے بابے دی تصویر، ودا آکھے پیر شبیر، میرے بابے دی تصویر، مسجد نبوی وچ جا کے ونڈی حاضری حسن امیر۔ عباس آ ڳئے، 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 عباس آ ڳئے۔ عباس مولا دی آمد تے پورے علی دے پتر خوش ہن۔ سخی حسین مولا ہتھاں تے چا کے بتول دے پتر بڑی ڳل کیتی ہے۔ توجہ۔ ڳئے، ساݙی گود دی زینت آیا ہے، اساں آیتاں پڑھ کے چایا ہے۔ ساݙی گود دی زینت آیا ہے۔ اساں آیتاں پڑھ کے چایا ہے، اساں اپݨے بھرا دا جھولا اوندے علماں نال سجایا ہے۔ عباس آ ڳئے۔ ہتھ بلند کر کے نعرہ۔ مولا قبول فرمائے۔ تساں جیو، تہاݙے ٻچڑے جیون۔ سوہݨا پئے سݨدے ہو۔ وطنی کوں ایویں سݨو تے وطنی ذاکر اڄ تئیں عروج تے پہنچ ونڄے ہا۔ تے مولا دا ممبر گواہ ہے، جھوٹے تے اللہ دی لعنت۔ رات میکوں لیٹ تھئی ہے، اتھاں ماڑی، اتھوں پڑھ کے میں نکھتا، میں پہنچا 11 وڄے بروہی آلے کوں۔ اتھاں انہاں دا جیڑھا مین ذاکر ہئی، او پڑھدا کھڑا ہئی۔ اوندے بعد دل تے آکھے بھئی ہݨ بندہ پڑھے نہ۔ تے اعلان کر ݙتا نے، بیٹھے ہیں۔ جݙاں اوں سٹیج چھوڑیے، ہک اے ٻیٹھا ہئی۔ تے جو غریب جاوید بھٹی قصیدہ نہ پڑھے ہا، او لئی والا میݙا بھرا ٻیٹھے، اوں مائیک لہا گھدے، میکوں جلدی ہے۔ کیا ساݙا نصیب ہے، بانی آکھے قرآن دا واسطہ ہی وے، ہک قصیدہ تے سݨی ونڄو۔ مولوی صاحب آئے ٻیٹھے۔ ہاں۔ تے میݙے نال۔ یا علی، یا علی، تہاݙی زندگی۔ شعر قصیدے دے پڑھ چکاں، ݙو ٻئے پڑھساں۔ سخی عباس مولا دی آمد تے جیڑھے خوش ہو، پوری زندگی خوش رہو۔ غم تہاݙے نیڑے ہی نہ آوے۔ عباس مولا دنیا تے آئے، حسین مولا ہتھاں تے چائی ودن تے خوش ہو کے زہرا دے پتر ڳل کیتی ہے، شعر تے پوری توجہ کرنی ہے۔ اے خون عمرانی جݙاں چڑھسی عین جوانی، اے خون عمرانی جݙاں چڑھسی عین جوانی، ایندے رعب جلال توں ݙرسی، مرسی نسل سفیانی۔ عباس آ ڳئے، عباس آ ڳئے، عباس آ ڳئے، عباس آ ڳئے، عباس آ ڳئے۔ جیو، جیو۔ عباس آ ڳئے، عباس آ ڳئے۔ 4 شعبان ہے، 4 شعبان کوں ہوندا کیا ہے؟ عباس آ ڳئے، عباس آ ڳئے۔ سب شیعہ گھراں تے لکھدن، سب سنی گھراں تے لکھدن۔ سب شیعہ گھراں کیڑھی شے؟ سب سنی گھراں تے لکھدن، جݙاں آندی 4 شعبان، کل ملک پراں تے لکھدن۔ عباس آ ڳئے، عباس آ ڳئے، عباس آ ڳئے۔ مبارکاں اڄ 4 شعبان ہے، خوش جہان ہے۔ علی دے گھر جشن ہی جشن، ہر پاسوں مبارک پئی ملدی ہے۔ تے اساں ہی مبارک ݙیوں چا، تے مولا قبول چا کرے، ساݙے واسطے ٻہوں نہیں۔ اڄاں میں جشن دی آدھل اچ کینی پہنچا۔ پڑھوں کھڑا۔ چلو، چلو۔ بسم اللہ۔ ہاں ونی علی مبارکاں۔ اڄ تیرے چمن اتے بہار ہے، غازی آ ڳیا ہے، چن دی چار ہے، مبارکاں۔ یا علی، یا علی، یا علی۔ مولا قبول۔ یا علی، یا علی۔ تہاݙی زندگی دراز ہووے، جیڑھے غازی دے مرید ٻیٹھے ہو، شعر سݨاواں 4 شعبان دے حوالے نال۔ آل ابراہیم تے کرم کمایا ہے، ݙوجھی واری اللہ نے علی بݨایا ہے۔ جاڳو۔ آل ابراہیم تے کرم کمایا ہے، ݙوجھی وار اللہ نے علی بݨایا ہے۔ او آل ابراہیم تے کرم کمایا ہے، ݙوجھی وار اللہ نے علی بݨایا ہے۔ پہلی واری آݨ کے حسین چایا ہے، اللہ دے قرآن تے قرآن آیا ہے۔ سارے ٻولو۔ تساں جیو، تہاݙے ٻچڑے جیون، آل محمد تہاݙے تے راضی ہوون۔ اڄ صرف کٹے والے دے مومن جشن نہیں پئے منیندے، ڈی جی خان دی دھرتی جشن نہیں پئی منیندی، پورا پاکستان جشن پیا منیندا ہے۔ عرشی عرش تے جشن پئے منیندن، فرشی فرش تے جشن پئے منیندن، لیکن صرف اتنا نہیں، آؤ میں ݙساواں ہور کہیں کہیں جشن مناوݨے تے کہیں کہیں خوش ہووݨا ہے۔ اڄ علی دے ٻالاں نے جشن مناوݨا ہے، اللہ عرش چھوڑ کے مدینے آوݨا ہے۔ ماشاءاللہ، بہت بڑا قبول مجلس، سرکار دا جشن پاک، تہاݙا ٹر آیا اس مقدس مقام تے، اڄ دی رات دا صدقہ مالک اللہ قبول فرماوے۔ ذاکرین، علماء ٻہوں کافی سارے، سارے ہی پڄ ڳئن، بیٹھک تے ٻہہ ڳئن۔ ہݨ میں ممبر ݙیندا پیاں جناب حاجی فدا حسین لشاری۔ ابو، اے میں کیا تج پیسہ؟